گلزار احمد ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ سانحہ اے پی ایس کیس گوشدارگ۔ مزن وزیر عمران خان آمدگسی فرمان ءِ سرا سپریم کورٹ ءَ پیش۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ بنجاہی سرکار شہید بوتگیں چکانی مات ءُ پت ءِ موقف ءَ گوش بہ داریت۔ ہرچ کس ءَ لاپرواہی کتگ آنی ہلاف ءَ کاروائی کنگ بہ بیت۔ مزن وزیر عمران خان ءَ گوں اٹارنی جنرل خالد جاوید ءَ گوں گند ءُ نند۔ اٹارنی جنرل ءَ مزن وزیر اے پی ایس کیس ءِ بابت ءَ بریفنگ داتگ۔ اٹارنی جنرل ءَ گوں آمدگس ءَ گوشتگ کہ ما وتی ردی ءَ منی، درستانی ہلاف ءَ ایف I R درج کنگ بہ بیت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ تحریک انصاف سپریم کورٹ ءِ عزت ءُ شرف کا سانحہ اے پی سی ءِ بابت ءَ رپورٹ 4 ہفتگانی تہا جوڑ کنگ ءُ سپریم کورٹ ءِ دیما پیش کنگ بیت۔ مسلم لیگ نون ءِ بنجاہی راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ نیب ءِ قانون آمدگس ءَ چیلنج کنگ بیت۔ اپوزیشن گل ہواری ءَ نیب ءِ قانون ءَ پارلیمنٹ ءَ چیلنج کن انت۔ سرکار ءَ نیب قانون بدل کتگ، نیب مزن وزیر ءِ ذیلی کارگس جوڑ کتگ۔ بلوچستان یونیورسٹی ءِ نودربر سہیل بلوچ ءُ فصیح بلوچ ءِ آوار جنگ ءِ ہلاف ءَ مروچی دومی روچ ءَ ہم ننداک برجاہ۔ گوستگیں روچ ءَ گوں نودربراں بوتگیں گپ ءُ تران بے سوب بوتگ۔ نودربرانی گوشگ کہ داں وہدے کہ لوٹ منگ نہ باں، زہرشانی برجاہ بیت۔ پنجاب ءَ ڈینگی وائرس ءِ 501 نوکیں کیس رپورٹ۔ ڈینگی وائرس ءِ نادراہاں شش دگہ نادراہ بیران۔ تیوگیں صوبہ ءَ ڈینگی نادراہی ءِ سبب ءَ 81 مردم بیران بوتگ۔ اسلام آباد ءُ خیبر پختونخوا ءَ ڈینگی ءِ نادراہانی کچ ءِ تہا یکشل ءَ گیشی آہان انت۔ نوبل داد گروکیں ملالہ یوسفزئی ءَ گوں اصغر ملک ءَ نکاح بوتگ۔ آہانی نکاح برمنگھم ءَ بوتگ۔ بنشون ءِ ردا ملالہ یوسفزئی ءِ دوستی 2 سال ءَ پیسر گوں اصغر ملک ءَ بوتگ۔ کراچی ءِ ملیر کورٹ ءَ ناظم جوکھیو ءِ کوش کیس ءِ گوشدارگ، پولیس ءَ دزگیری سئے ملزم آمدگس ءَ پیش کتگ انت۔ آمدگس ءَ دو درملکیانی نام ہم کیس ءَ ہوار کنگ ءِ فرمان داتگ۔